یک اہمیں ڈپارٹمنٹ ایجوکیشن، آئی تہا ضلعی ہائی اسکولانی مرمت ءِ خاطرا 50 کروڑ روپی ایر کرتت۔ اور سر ہمیں گزارش بی کہ آؤکیں وقتا مڈل اور پرائمری اسکولان ہم تو فوکس کنے۔ شہ علاوہ سر مزید تئی شکریہ ادا کناں کہ 50 پلس اسکولان تا اپ گریڈ کرتم، آوان تا آئی او ماڈل ءِ درجہ داتم۔ تو یقیناً ای یک جوانیں سوچ اور یک جوانیں عزم ہے۔ تو چیزیں انچیں ایشو ہستا کہ کمی کوتاہی بوتا، اما آوان درائے کناں۔ چیزیں انچیں معاملات ہستن کہ آوان سرا کار بوتا، لازمی ہم ہستن کہ عام عوام دیما بیاینت۔ شہ علاوہ سر ہیلتھ ءِ تہا تئی باز جوانیں کارکردگی بوتگاں، مطلب ایم ایس ہاؤس ہیں، سرجیکل ءَ ایم ایس صاحب نشتہ سر، آوان ڈیٹیل ءَ پدا ترا وت گوشیت۔ محکمہ پی ایچ ای سر، محکمہ پی ایچ ای تنقید ءِ زد ءِ تہ بوتہ شما وخت ءَ، لیکن اما سیل کناں کہ خارانی تہا 80 پرسنٹ سر محکمہ پی ایچ ای ءِ تہا جوانیں کارکردگی بوتہ۔ ہما علاقہانی تہا کہ پیش ءَ پہ موٹر آپ نیاتہ، مروچی بغیر موٹر ہم اودا آپ سر بیگ ءِ تہا ایں۔ 60,000 فٹ شارع ءِ تہا ہمے پیپ بچائینگ بوتگاں۔ نون چیز انچیں جاگہ ہستاں کہ سر دور دراز ہم، مطلب محلہ محمدیات، کلاگانی اور کبدانی محلہ ہیں، جوژان ہیں، ربے پٹ ہیں۔ مطلب 20 پرسنٹ سر مزید آئی تہا کار لوٹیت ہیں، لیکن 80 پرسنٹ ماشاءاللہ حاجی صاحب ازاں جوانیں کارکردگی کرتا۔ دومی سر اے ٹیم ءِ تہا یک مزنیں ایشوے چلگ ءِ تہا ایں، لوڈ شیڈنگ ءِ۔ آ چیز کہ تئی دست رستا ایں، مطلب ٹرانسفارمر ایں، کمبا ایں، تار ایں وغیرہ ایں، آوان ہم گندگ ءَ ایں روزانہ بنیاد ءَ سوشل میڈیا ءَ اور عملی صورت ءَ ہم آوان گندگ ءَ ایں کہ حال بیگ ءِ تہا ایں۔ باقی لوڈ شیڈنگ کے مسئلہ پورا بلوچستان بشمول منوشی ملک ءِ تہا است ایں۔ آئی خاطر ہمے جمعیت اکابرین نشتگاں۔ من شاوان مودبانہ گزارش کنین کہ ایم این اے صاحبہ شدہ یک جوانیں اوٹے گتا، چونکہ فیڈرل ءَ نشتہ، شما یک وفدے صورت ءَ یا خاران ءَ ہمے بدحالی کی بجلی است ایں۔ باقی دگہ ہرچی بنیادی سہولات ءَ، اجتماعی معاملات ءَ، آوان ہم شما گندگ ءِ تہا ایں، شعیب جان جوانیں اندازے حل کنگ ءِ تہا ایں۔ اے انچیں مسئلہ کہ شما گزارش ایں کہ شما گوں وتی ایم این اے صاحب ءَ گپ جنت، آئی نوٹس ءَ بیارت، تاکہ آ فیڈرل ءَ گپ جنت یا گوں چیف۔